आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल। جي ناظرين هينئر اسين تمام سريلي آواز جي مالڪ وقار ڌامراهه سان گڏ موجود آهيون ۽ وقار ڌامراهه کان پڇنداسين ته توهان ٽيليويزن تي به ڪجهه ڪري چڪا آهيو سانگس ته اسان جي ناظرين کي ٻڌائيندا ته ڪهڙي چينل تي ۽ ڪهڙي پروگرام ۾ توهان پنهنجو آواز ڏئي چڪا آهيو. جي ڀائي جان مان جو شروعاتي جيڪي منهنجا سانگس هيا اهي منهنجا سنڌ ٽي وي تي ڊرامو عشق جو امتحان هيو جنهن جو ٽائيٽل سانگ مان پاڻ ڳايو هيو ۽ ان کان پوء منهنجو سولو گيت پنهنجو جنهن ۾ مان شاعري به منهنجي هئي ۽ آواز به منهنجو هيو اهو به سنڌ ٽي وي تي ئي آن ايئر ٿي چڪو آهي. ان کان پوء مان ڪافي البم به مارڪيٽ ۾ آندا ها جنهن کي سٺي عوام وٽان عوام سان سٺي موٽ ملي. مان انهن جو نهايت ئي شڪر گذار آهيان پنهنجي ڏسندڙن جو، پنهنجي پيارن جو، پنهنجي ٻڌندڙن جو جنهن مون کي ايتري عزت بخشي آهي. جي ناظرين اچو ته وقار ڌامراهه کان هڪ ٻيو تمام سٺو گيت ٻڌون ٿا. عاشقي ۾ هر عاشق هو جاتا هي مجبور عاشقي ۾ هر عاشق هو جاتا هي مجبور اس ۾ دل ڪا ميري دل ڪا اس ۾ دل ڪا ڪيا قصور عاشقي ۾ هر عاشق هو جاتا هي مجبور عاشقي ۾ هر عاشق هو جاتا هي مجبور اس ۾ دل ڪا ميري دل ڪا اس ۾ دل ڪا ڪيا قصور. جي ناظرين اچو ته وقار ڌامراهه کان هڪ ٻيو تمام سٺو گيت ٻڌون ٿا. ڪڪر بي ڪري شام گذري ويو وسڻ تي هيو هو ته وکري ويو ڪڪر بي ڪري شام گذري ويو وسڻ تي هيو هو ته وکري ويو. ڀلا ڪيئن روئي ها محفل ۾ هو ڀلا ڪيئن روئي ها محفل ۾ هو اکين ۾ جهلي لڙڪ نڪري ويو وسڻ تي هيو هو ته وکري ويو ڪڪر بي ڪري شام گذري ويو وسڻ تي هيو هو ته وکري ويو. جي ناظرين اچو ته وقار ڌامراهه کان اڃا به هڪڙو ٻيو گيت سٺو ٻڌون ٿا. ڪيڏو به ڪنهن کي چاهيون اسان پوءِ به اڪيلا آهيون اسان ڪيڏو به ڪنهن کي چاهيون اسان پوءِ به اڪيلا آهيون اسان پوءِ به اڪيلا آهيون اسان. خيرات ناهي گهرون ٿا وفا خيرات ناهي گهرون ٿا وفا پينو گداگر ته ناهيون اسان پوءِ به اڪيلا آهيون اسان ڪيڏو به ڪنهن کي چاهيون اسان پوءِ به اڪيلا آهيون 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 اسان.